شۇ ھەرقانداق بىر ئىجارىنىڭكى ئىسلام كۆرسەتمىسىگە ئۇيغۇن بولۇش ئۈچۈن ھەر نەرسىنىڭكى بىر ئەركانلىرى، ئاساسى بولغاندەك، بۇنىڭكى ئەركانلىرى قايسى، يەنى بۇنىڭكى ئاساسلىق؟ توغرا. ئەڭ بىرىنچىسى، بۇ يەردە ئىجارە ئالغۇچى، ئىجارە بەرگۈچى، يەنى ئۆينىڭ ئىگىسى، يا ماشىنىنىڭ ئىگىسى، يا دۇكاننىڭ ئىگىسى. بۇ ئىگىسى ساغلام بىر ئادەم بولۇش لازىم. يەنى ساغلام ئادەم دېگەن ئەقلى ھوشى جايىدا، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغدىيالايدىغان ئادەم بولۇشى لازىم. چوڭ ئادەم بولۇشى لازىم. يەنى كىچىك بالا، ئاقىل، بالىغ ئادەم بولۇشى كېرەك. كىچىك بالا بولسا ياكى ئەقىلسىز بولسا، يا ساراڭ بولسا، بۇنداق ئادەمنىڭكى قىلغان ئىشى كۈچكە ئىگە ئەمەس. خوش. شۇنىڭ ئۈچۈن ئىجارە بەرگۈچى ئەقىللىق، ئەقلى ھوشى جايىدا، ئۆزىنىڭ پايدا مەنپەئەتىنى قوغدىيالايدىغان ئادەم بولۇشى لازىم. ئىككىنچىسى، ئاندىن ئىجارە ئالغۇچى. خوش. ئىجارە ئالغۇچىمۇ ساغلام بولۇشى لازىم ئەمدى. يۇقىرىدىكى ئىجارە بەرگۈچىدە تېپىلىدىغان سۈپەت، يەنى ئەقىللىق بولۇشى، ساغلام بولۇشى، بۇنىڭدىمۇ شەرت. كىچىك بالا بولسا، ئۆزىنىڭ مەنپەئەتىنى بىلمەيدىغان ياكى ئەقىلسىز ساراڭ بولسا، مەتۇ بولسىچۇ، ئۇنىڭمۇ دۇرۇس ئەمەس. خوش. بۇ ئىككى تەرەپ بولۇشى. ئۈچىنچىسىچۇ دېسە، پۇل ئەمدى. يەنى بېرىدىغان پۇل بولۇشى لازىم. پۇل دېگەنلىك ياكى نەق پۇل بولىدۇ، ياكى يۇقىرىدا دېگەندەكچۇ، مەلۇم بىر نەرسىنىڭ بەدىلىگە ئىشلەپ بېرىش بولىدۇ ئەمدى. ئىشلەپ بېرىش بولىدۇ. ئاندىن تۆتىنچىسىچۇ دېسە، بۇ يەردىكى مەنپەئەتلەنگىلى بولىدىغان نەرسە بولۇش لازىم. ئىجارە بېرىلگەن نەرسە. ئىجارە بېرىلگەن نەرسە. ئۆي بولسا، مەسىلەن، بۇ ئۆيدە ئولتۇرغىلى بولىدىغان بولۇشى لازىم. ئولتۇرغىلى بولمايدىغان ئۆي بولسا، مەسىلەن، بۈگۈنكى كۈندە بىر ئۆينىڭ سۈيى يوق دېسەك، مەسىلەن، ئولتۇرغىلى بولمايدۇ. خوش. بۇنداق ئۆينى ئىجارە بەرمەسلىك لازىم. چوقۇم ئۆينىڭ ئىگىسىنىڭ مەسئۇلىيىتى ئۇ ئۆيدە، يەنى سۇ يوللىرىنى ساغلام قىلىپ، ئۆيدىن پايدىلىنالايدىغان ھالەتكە ئەكېلىپ، ئاندىن ئىجارە بېرىش لازىم. ياكى مەسىلەن، ھېلىقى ئۇ يەر بۇ يەرلىرى ئۆرۈلۈپ كەتكەن، تېمىنىڭ يېرىمى يوق، مەسىلەن، مۇنداق ئۆيلەرنى ئىجارە بېرىشكە بولمايدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭدىن جايىدا توغرا مەنپەئەت ئالغىلى بولمايدۇ ئەمدى ئىجارە ئالغان ئادەمگە. شۇنىڭ ئۈچۈن ئىجارە ئالغان مالدىن چوقۇم، مەسىلەن، بۇرۇنقى زامانلاردا ئۇلاغنى مىسالغا ئالغان. مەسىلەن، قېرى ماڭالمايدىغان ئۇلاغنى ئىجارە بەرسە بولمايدۇ. نېمىشقا دېسە، بۇ ئۇلاغ ئادەم مىنسە، بەلكىم بارىدىغان يېرىگە ئاپىرالمايدۇ. ئاپىرالمىغاندىن كېيىن ئۇ ئادەم مەنپەئەتلىنەلمەيدۇ ئالغان ئۇلاغدىن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى ئىجارە ئالماسلىق كېرەك، ھەم ئىگىسىمۇچۇ بەرمەسلىك كېرەك. يەنى بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ماشىنا قىياس قىلساق، بەك كونا ماشىنىلارنى، مەسىلەن، ئىجارە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئۇ ماشىنىلار كىچىككىنە ئالغۇچىنىڭكى خىزمىتىنى قىلالماي ياكى كونا ماشىنىنى ھېلىقى يىراق شەھەرگە، يىراق يەرلەرگە بېرىش ئۈچۈن ئېلىپ، مۇنداق قىلىشنىڭچۇ دېسە، كۆپ خەتىرى كېلىپ چىقىدۇ ئەمدى. مەسىلەن، 2000-يىلنىڭ ماشىنىسى دېسەك، مۇمكىن بۇ ماشىنا ئىستانبۇل ئىچىدە يېقىن يەردە نورمال ئىشلىتىشكە كۈندە 100 كىلومېتىر، بىر 200 كىلومېتىر يول مېڭىشقا چىدىشى مۇمكىن. خوش. لېكىن بۇ ماشىنا بىلەنچۇ دېسە، مەن قەيسەرىگە بارىمەن ياكى ئەنقەرەگە بارىمەن دەپ كۈندە بىرەر مىڭ كىلومېتىر يول ماڭىدىغان ئىش بولۇپ قالسا، بۇنىڭغا چىدىماسلىقى مۇمكىن. خوش. شۇڭا بۇنداق ھېلىقى ھەددىدىن زىيادە كونا ماشىنىلارنى يىراق يەرگە بېرىشقا ئىجارە بېرىش مەسىلىسى دىققەت قىلىش كېرەك. بۇنىڭدىن چاتاقمۇ چىقىدىكەن زادى. مۇنداق چاتاق چىققان ئەھۋاللارنىمۇ ئاڭلىدۇق. ئاندىن چاتاق چىقسا، كېيىن ئاندىن بۇ ئىجارە ئالغۇچى بىلەن مالنىڭ ئىگىسى ئوتتۇرىسىدا تالاش-تارتىش چىقىدۇ ئەمدى. خوش. سەن ھېلىقى ماشىناڭ ئاۋەگە بارالمىدى، يولدا بۇزۇلۇپ قالدى، ئۆزەڭ ئىگە دەيدۇ. ئىگىسى قوپاپ، ياق، بۇ ماشىنىنى مەن ساڭا ساق بەرگەنتىم، ساق بەرگەندىن كېيىن ساق تاپشۇرۇۋالىمەن دەيدۇ. جېدەل چىقىدۇ ئەمدى ئارىلىقتا. شۇنىڭ ئۈچۈن، يەنى مەنپەئەتلىنىدىغان نەرسە، مۈلۈك چوقۇم مەنپەئەتلىنىشكە يارايدىغان، ئىجارە ئالغۇچى بۇنىڭدىن جايىدا مەنپەئەتلىنەلەيدىغان بولۇشى لازىم. يەنە بىر تەرەپ، بەشىنچى بىر تەرىپى نېمە دېسە، چوقۇم ئىككى تەرەپ بۇنىڭغا ئىتتىپاقلاشقان بولۇشى لازىم ئەمدى. ئىجارە ئالغۇچى بىلەن بەرگۈچى ئىككىلىسى پۇلغا ئىتتىپاقلىشىش لازىم، ۋاقىتقا، مۇددەتكە ئىتتىپاقلىشىش لازىم. مەسىلەن، كىتابلاردا ئاجايىپ ھېلىقى نېمە گەپلەر بار، ئالىملار بۇرۇنقى زاماندا ئاشۇنداق بەك ئىنچىكە تەتقىق قىلغان. مەسىلەن، بىر ئۇلاغنى، ھايۋاننى دەپتۇ ئەمدى. مەسىلەن، بۈگۈنكى كۈننى قىياس قىلساق، سافاكۆيدىن مەن زەيتۇنبۇرنۇغا بارىمەن دەپ ئىجارە ئالغان بولسا، بۇ ئۇلاغ بىلەن قارشىغا چىقىشقا بولمايدۇ دەپتۇ ئەمدى. يەنى زەيتۇنبۇرنۇغا دېگەندىن كېيىن شۇ يەرگە بېرىش لازىم. مەسىلەن، بىر ئۇلاغقا، مەن ما ئۇلاغقا پاختا ئاتىپ، پاختا ئاتىپ، بىر يەرگە بارىمەن دەپ ئالغان بولسا، ئۇنىڭغا تۈمى ئاتىشقا بولمايدۇ، تۈمى ئاتىپ توشۇشقا بولمايدۇ دەپتۇ. دېمەك، بۈگۈنكى كۈندە مۇشۇ ماشىنىغا قىياس قىلساقچۇ دېسە، مەسىلەن، مۇشۇ مەسىلىلەرنى بۇرۇنقى ئالىمنىڭ ھېكمىتى ئەمدى بۇ. بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ئىستانبۇل ئىچىدە مىنىمەن دەپ ئالدى بىر ئادەم ماشىنىنى. دېمەك، بۇنى شۇ سىرتقا چىقىشقا، يا ئەنقەرەگە، يا باشقا يەرگە ئاپىرىشقا دۇرۇس بولمايدىغانلىقى. ئىگىسىنىڭ خەۋىرىسىز. ئىگىسىنىڭ خەۋىرى يوق ھالەتتە باشقا يەرگە ئاپارسا، بۇنىڭ دۇرۇس بولمايدىغانلىقى، باشقا يەرگە ئاپارماقچى بولسا، چوقۇم ئىگىسىگە دەپ قويۇشنىڭ زۆرۈرلۈكى. ئەگەر ئۇ ئادەم بۇ دېيىشكەن گېپىدە تۇرماي، باشقا يەرگە ئاپىرىپ، ماشىنىدىن بىر چاتاق چىقسىچۇ دېسە، ئاشۇ ئىجارە ئالغۇچى بۇنىڭغا مەسئۇل ئىكەنلىكى مۇشۇنىڭدىنمۇ چىقىپ تۇرىدۇ ئەمدى. شۇڭا ئىككى تەرەپچۇ دېسە، ھەممە نەرسىگە، پۇلىغا ئىتتىپاق كېلىشى لازىم. پۇلى مانچە پۇل دەپ ئېنىق بولۇشى لازىم. ئاندىن ۋاقتىغا ئىتتىپاق كېلىشى لازىم. قانداق ئىشلىتىشكە ئىتتىپاق كېلىشى لازىم. مەيلى بۇ ئۆي بولسۇن ياكى ماشىنا بولسۇن، بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ئىنسانلار كۆپ ھېلىقى ئېھتىياجلىق بولاۋاتقان نەرسە مۇشۇلار، مۇشۇ يۇقىرىدىكى بەش تۈرلۈك ئاساسلىق قائىدە، پىرىنسىپ بۇ ئىجارىكەشلەر ئوتتۇرىسىدا، ئىجارە ئالغۇچىلار بىلەن بەرگۈچىلەر ئوتتۇرىسىدا تېپىلىشى لازىم.